کسی هم نیه. ایشه شما گوا داری، خرج شما تیار کرده، او شما تیار کرده، امکانات تیار کرده. حالی که بیکار هم بشدیم، سبد خرج جا جایی، خودی هم قصه هم می‌کنه. وای به مه و گرگای رمه. نه کسی هست خودی به اختلاط کنم، نه کسی هست خودی به درد دل کنم. همیته بیکار بیکار. میگم گوا خود، ای بر سیکو، ای بر سیکو، بیایم خودی مه رفیق شیم. حداقل همی روزایی که بیکارم، روز 1 ساعتی میام خود شما درد دل می‌کنم. دیگه کسی که خود مه گپ نمی‌زنه. می‌شنوی؟ ها، آفرین، تو بگه پا مفته. ای بر سیکو. ای بر سیکو. خدای همی تکه بردار پوز از به هوای که اگه به طرف نظر بندازونه. باشه که بابا دم کارو بفتی. ایته جای مه داشتم خوب، پاچا مه رنگ نبود. این امکانات به پیش شما، می‌خوریم و می‌خوزبیم. یک پیدا نمیشه که خودی مه اختلاط کنی یا چهار کلمه خودی و ربط بدل کنم. ای بر سیکو دیگه، ایوون جان، ای بر سیکو، من خود تونو. بله؟ باش، باش. گردن من دستازی که به گوم نمیمونه. ها؟ انسانی. کینی یلا کو، نیکه جندی چیزی. ها؟ بسم الله الرحمن الرحیم. خیر بینی. مر گوم تیار شما بودیم، بخشش باشه. یعنی گوم همه تا بشی، بشی دیگه، بشی. بخشش باشه، من نفهمیدم، فکر کردم همون گو که پوز به هوای بیامده خودی به شوخی کرده دیگه. به همین زمانه می‌فهمی؟ بله. بعضی چیزا رو همین گوام می‌فهمم جانمه. چی مثلا می‌فهمم؟ حالا که تو مر گوم تیار کردی، خب؟ گوم می‌تونه همین کارو بکنه. هر دو دست خو می‌گذاره به هر دو سر شونه تو، تو وقتی که بگذاره دستای چیکار میشه؟ ایته میشه. تو هر کار بکنی او رو نمی‌بینی. تکون نمی‌خورم. نه دیگه، که گویه یا انسانیه. پس خوب اشتباه فکر نکرده بودم. نه، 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 بخشش. یعنی خو نه. چلچله. آره. می‌فهمی که به همی دیگ و کسی در مقابل می ایستاده نمی‌تونه. می‌فهمم، می‌فهمم. بعد اولین نفریه که بد کردم، شوخی کردم دیگه. من دل ما تو اول بسو خو که کی خودی گوا. باز همین گوا می از خوش بسازی. خب ها دیگه. های، همین گو سیکو چند اعصاب خرابه. اینی ای که پا به سر تاثیر کرده، درد دل کرده. این اصلا از تو توقع داره که اعصاب ازی خرابه. چی توقع داری؟ چی توقع داری؟ سیکو. او گپ نمی‌زنه. او اعمال به تا دل خو میگه چلچله بخزه به جلو مه، همینجی یک رقصی بکنه که من تماشا چلچله رو بکنم. بله؟ بله. یعنی تو به لفظ گو می‌فهمی؟ همون نقشار سیکو تو، همون چشمک زدن سیکو. خو گپا ما تو رای می‌شنوه. دمی به گو میگی باش. ها، باش. چرا جا به جا مثل که دمی می‌بری که او بدی، همون چی میگی؟ ایته. چرا او می‌خوره؟ به خاطر که اوش پول می‌زنم. همین بعضی حیوانات نمی‌بینی گپ می‌زنه؟ مثل توتی. گو هم از خو همون تو مغز داره، کله داره، فکر داره. بله، حال انتظار از اینه که تو بخزی یک رقص بری بکنی، دل همه هم خوشحال شه. رازا که به کس نمیگه. رازا تو روزی یکی دیگه باز میگه اگه او نفهمیده باشه. پس وقتی که جبران شه. یا هم بیت پول علی باوا است خوب که بیا بسته مردم. وقتی که جبران شه وقتی. گو. قانع. به تو میرختم خوب، تو رو شاد می‌کنم. نه که گپا بزی بگی که او شیطون به هم اندازه. خوب. آفرین. انا گفت آفرین. آره. نه، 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 بابا، بابا. یله کو بچم. ساز بزن که برقصم دیگه. ساز بابا چی دیگه، چکه ساز خودی. مال فقط میگی که هارمونی بکن ساز بزنم. خوشحال شد. معلوم داره که خوشحال میشه. چشمی کلک می‌زنه. هانی هم برخیز که شروع کنه برقص. خونه میگم این کارو بکن، کارو بکن، خور بکنه پالگی می‌زنی، اینجا میای میرقصی. خدا تو رو بگیره از من. تو برقص، او شاد شه. برو. بیا، بیا، بیا. بیا دیگه، بیا. بیا دیگه، بیا. برقص، برقص، چل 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 چل، برقص. چکه، چکه تو. بیا برقص، بیا. بیا. سیک، بیا. بیا. این تا دنبه خورن شو. بیا. چکه دیگه، چکه. به کی میگی چکه زن؟ میرقصی، به کی میگی چکه زن؟ بابا، شما نی؟ پس کی مایه به غیر از من اینجا؟ بغیر از شما بچه حاجی قربان همینجی ششته بود. ما که بچه حاجی قربانی نمی‌بینم همینجی. به کی می‌گفتی دست زن؟ رو تو بسیار می‌گفتی دست زن، چکه زن. شما کی آمده؟ ما دمه که تو میرقصیدی. یعنی شما رقص من بدیدین؟ بدیدم. حالا به کی گفتی چکه زن؟ هیچ بابا، من همینجا خودی گوا درد دل می‌کردم. خب. بفهمیدی؟ خودی گوا درد دل می‌کردم، بچه حاجی قربان بیامدک. خب. گفت گوا می‌فهمی از تو چی مایم؟ گفتم نه. گفت از تو یک رقصی مایم. تم برقص. گفتم خب تو به گپ لفظ گوا می‌فهمی؟ گفت ها، من به لفظ خیلی حیونا می‌فهمم. من گفتم از اینکه این گو پینک ایت تروش کرده بوده. گفتم باشه که برقصم، همین گوم کمی خوشحال شه. کی برقصیدم گوم خوشحال شد، برقص شد که به کلک زدن. تو رو مرض نگرفته؟ نه بابا. آخه همی گو به رقص تو چی می‌فهمه؟ که تو خودی از این گپ زنی چی می‌فهمه؟ ها؟ اگه تو رای کنم به سر کار، تو تو می‌گیره، مفاجا می‌گیره. اینجا میای به رقص و سماع و این اون شروع می‌کنی. یعنی بابا گپ نمی‌فهمه؟ تو به خونه به گپ نمی‌فهمی. واه بابا، واه بابا، واه بچه حاجی قربان، واه بابا. اینجا میای میرقصی. واه واه واه. چی رقمه؟ این گو به رقص تو چی می‌فهمی؟ پیار کو بگردم، بچه گاو بچه. او که بچه حاجی قربان، چرا خونی رقص بچه می‌کنی؟ به کجا رفتی؟ جنوب بعد. کار بکن، برو، تو می‌گیره، نیه؟ بابا بد کردم، بابا اشتباه کردم، بابا دیگه نمی‌کنم. میرقصی؟ نه، پیار بگردم. دیگه میرقصی؟ دیگه نمیرقصم. کو برقص کن دیگه، که ما ببینیم، یعنی گوا چی می‌فهمه؟ دیگه نمیرقصم. دیگه نمیرقصی. بس کن.